أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله الذي جعل الحمد مفتاحا لذكره وسببا للمزيد من فضله ودليلا على آلائه وعظمته. ثم الصلاة والسلام على أشرف بريته وخاتم وحيه ومبلغ رسالاته الذي دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى، الذي سمي في السماء بأحمد وفي الأرضين أبي القاسم محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين، سيما بقية الله في الأرضين. روحي وأرواح العالمين بمقدمه الفداء، الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. أما بعد، قال الله تبارك وتعالى في كتابه المحكم وقوله المتقن وهو أصدق القائلين. بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات. الإهداء من إهداء السنة ينبضك يا الله. تبقي على قلب متحرمة من زمان دراسة وخشنك يا الله. ما من زمان يزهون تعجيل سنترس يا الله. تبقي على مؤسسين مجلس شريك المهاجرات من براءتك يا الله. تبقي على عاقبتنا يا بخيرك يا الله. برحمتك يا أرحم الراحمين. قبول الدعاء فريد محمد آل محمد تسكتي بس الصلوات الله. بزرگان شخص شد لبشرت تو ساداتی حضور له جسارت، لكن حكم تعميل مدرسة ختم هذا الصوفي. رب ذو جلاله بني نوع إنسان خلق بس داما فرصة بس رب ذو جلاله خلق ما بس بعض. إنا خلقناكم من نطفة أمشاج. قرآن على نسي ده حسابك خلق بس بعض رب ذو جلاله من طهر طاهر مطهر. صلب طاهرين رب ذو جلاله خلق بس بعض إنسان کا فضیلت نہ صرف انسان بلکہ
مقامات کا قرآن مجید میں إذا يصير مطالعة بالإنسان وزير مقامات إشياء رب الجلال يصير خلق بس مخلوقات كن باقية فضيلة منه پیغمبر گرامی اسلام يصير در فضیلت کو بیان کرنے کی کسر کرت كون الرجل كثيرا ولم يقبل النساء إلا أربع بطور إن خداوند عالم سے کامل ترین انسان بسے اسم خلق بس موضوع خلق بس يعني اگر تحضر الاسناد 1,24,000 انبیاء ذات پر بزرگوار سے کامل بس خلق بس پر تکمیل اپنے کمال کو صرف بحیثیت انسانیت الکمال میں بلکہ انسان علم الکمال تقوی الکمال حکمت الکمال یعنی گان چیز سیکھا کمال بالنسبة لحكمة الكمال لكمال الصفات إطلاق أول بتشيز قانون رب الجلال جنون كمال بسخلاق بس ایک لاکھ چوبیس ہزار انبیاء چہرے معصومین ذات کو لیکن صرف النسوان کو رب الجلال سے من نفسه كان الكريم بزخلاق بس امرأة فرعون مريم بنت عمران خديجة بنت خويلد فاطمة بنت محمد رب الجلال سے جس طرح انبیاء میں باقی کا فضیلت میں بطرف کو دے خاتون کو انسان صرف نسوان کو انسان باقی کا فضیلت میں اب یعنی ناصر امرأة فرعون عاصم بنت ملاعين حوالي كان الناس تحضر الاسناد رب الجلال کا دے حساب کو ایمان ہے دولت گار کس رب الجلال کا ایمان دولت وقت کی بادشاہ دسنا لے زمانی ظاہری خدا میں دسنا لے اتنا مجھے کرتے ہیں انا ربكم الاعلى دعوات اسم فرعون النام دوسرے ایمان جوائے پر کو فرق دکھیں نہ مسجد میں نہ بیت اللہ کے دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں عام مقام سے کا عام جگہ سے دوسرے رب الجلال کا ایمان جوائے تو آسان ہے لیکن تمام آسائش دنیاوی تمام آسائش یعنی آتا مسلم کوئی بشر کوئی بوجھو پر کھڑے کرتی مسلم کوئی طلب کو بوجھو پر کھڑے کرتی وقت جو کلیان میں جو صرف وہ آسائش بھائی کھونے بناؤ سنگار چاہے پر چیز کے بارے میں کروڑوں میں کھڑے کر دو اب خاتون کی گرے لپا کہ وہ کھڑے لپا وقت کے بادشاہی محل لپا خدای تحت نظر لپا بارباش کی طرف نعوذ باللہ من ذلك یعنی تمام تک دنیاوی خوش کی چیز کو دعوت کھولا فراہم لیکن رب الجلال کے خوش ایمان کر رب هب لي من لدنك بيتا في الجنة قرآن يزيد صوت امرأة فرعوني فولهذا يلا جنة له خرج سنة أسنان سنة رب نجني من القوم الظالمين
से कोई भी आदाब पसंद हो से हत्ता कि पैगंबर गिरामी इस्लाम नामिसा मेराज का शख्स अंदर रसनारे दवा अल्लाह खुशबू की पैगंबर से महसूस है पैगंबर से खुशबू की महसूस है दवा अल्लाह ने आखिर जिताई नबी का ले करते हैं हम खुशबू से खुशबू जो बदल दो और हमारा तबीयत खुशबू चिन दरवाजा अल्लाह से दिन इसका संबंध जो आसिया दिन का मज़ाहिर में दस सोमा को खुशबू कौन है जिसने सोमा होता है जी में आले उस पर गौर दाना जी में दवा अल्लाह वाह वाह सुभान दे खुशबू आसमान और कुरान का करती मोहम्मद वाले मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कमाल में खुदा ने आलम से खुश तो खरस يعني عندنا السلوات والجلال يكون عذاب القرآني آيات الشكل حمل كل يوم فضل الانتهاء سبحان الله سبحان الله أتي كسين مريم حضرت مريم ورسولة حضرت مريم شان اليوم कि आए مريم لا تفهم في فضيلته بحيثية ऐसा ही बचपन से बड़ा बड़ा भजन को करना यानी मैं मरियम खुदा का खुसूसियत ये था कि जब इस जरिए के लिए वजह सीखा वही ने समय तो हम मरियम मने ने आवाज़ हज़रत मरियम और मरियम के आदि मरियम वहाँ से लोहा ने मसला मुनाज़ा ऐसे उसने लिया ना तो मरियम आबिदा रब ने ज़ुलजलाल की कसरत की इबादत करता खादिमा खुदावंद आलमी नाम की हिफाजत करने खिदमत करता दे عنوان का मर्यम माना चिको खादिमा चिको आबिदा और इसमें से कहने में जान हुआ कुल्लमा दखल अलैहा ज़करिया फी المحراب वजद عندها रिज़्क़ा قال या मरियम أين लक हाज़ा नानी हज़रत ज़करिया महराज معنوية بين الظاهر
فكانت هراء منبثة وكنتم أزواجا
के कैसे हुआ ईमान की नसीहत था खुतबा कासरिया नो बयान नशद नस खुतबो ज़हन नबिस हज़रत खदीजा पैगंबर गिरानी वहाँ तारीख होना अमीर मोमिनीन का सच कि ईमान है नबूवत है पैगंबर गिरानी इस्लाम में सबकत है हम चुप जो सुसी पड़ता हता अमीर मोमिनीन अलैहिस्सलाम की सिनाई सा सभी बड़े बड़े सादा पैरों में डाला अमीर मोमिनीन से बारहा أصحاب ظاهرين من تحت أصحابني درمیان مسلسلی ہوئے کرتا کہ کیسے پیغمبر کا چوک بزرگ ایمان کے ہر بنا علیم کا ملتا وعند عشيرتك الأقربين تلقى الله إن هذا أخي وابن عمي هذا والدي هذا ولي هذا وصي ما عليم منك بلى يا علي لقد صدق يعني سيسعيك سبيل إن پیغمبر گرامی اسلام گرامی سے مشکلات سے ہونے کا ہے چوک پر چوک استخسر بنا تیاری ہم کا علي منك بلى يا علي لقد صدق پیغمبر سے يا علي أنت مثلي بمنزلة هارون من موسى إلا أنه لا نبي بعد ما عليم منك بلى يا علي يعني أنت يا علي أنت أخي ووصي ووارثي لحمك لحمي دمك دمي جسمك جسمي حربك حربي والإيمان مخالط لحمك لحمي ودمي ثم علي منك بلى يا رسول الله يا علي هذا هو الصحيح أمير المؤمنين عليه السلام से चुप बदलूं ईमान के वक्त तमाम तालीम अली तालीम फदाइल और करामात और पैगंबर गिराने इस्लाम इस बयान में शर्त की तमाम अली फजीलत अली से दामा वाला या अली अकसर मुकद्दर अमल जरूरत से वक्त से नती असल मिसाल में कि हज़रत खदीजा रब ज़ुल जलाल की फजीलत में अव्वल मन आमन برسول الله خدیجہ بنت خویلد اور زیر زیر خاتون اس میں جناب زھراء مرضیہ اور زھراء مرضیہ فضیلت کچھ بڑی نہیں ہے اب یعنی ناس اگر دیکھا غور فکر تحصیل رسنا ہے کہ آیا رسول گرامی اسلام کی زھراء مرضیہ بارے کو کسل میں حدیث دعویٰ کھل کسل لکھنا یقیناً میں خود رب ذو الجلال کی خواہی آج طور پر لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسهم مؤمن کو رسول مبعوث خطاب من نفس خدا تعالی سے لیکن زھراء مرضیہ من وقل رسولک من النسان انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر يعني پیغمبر کہا یہاں فصل لربک وانحر يعني تتحبس ان اعطیناک الکوثر جب میں الکوثر سے تستند بغیر منت خطاب اس کی آج کر دے رب ذو الجلال ده رسول کی کئی مبعوث کرتے وجہ سے رب ذو الجلال مؤمن لنا لقد من الله على المؤمنين اذ بعث رسول مسيح رسول بنا أعزائي المحترم تو زھراء مرضیہ عظمت کو ناظرین مجلس کے ساتھ عرض بجبا کہ پیغمبر گرامی اسلام رحمت للعالمین پیغمبر گرامی اسلام اشرف الخلائق پیغمبر گرامی اسلام وما ارسلناک الا
اسلامی سے نانی سے زہراء مرضیہ اگر محضر پیغمبر گرامی اسلامی محاضر بدل رسنانے سوچا مقام کے حور ناظر حور ناظر پالا خوری چاہی لگ پیغمبر گرامی اسلام زہراء مرضیہ بڑھائی میں چاہی شیخ پالا پیغمبر گرامی اسلام عام دربارے میں عید کیوں میں تو اسے بندو کیا پیغمبر گرامی اسلام نے محبت کو عطوفت کو بے احترام کو زہراء مرضیہ کی عظمت کو معاون چھوڑنے دن پا جس طرح ما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی مالک مطلب کو تمام کلام کا سلم و اللہ خدای عزت جلال رضایت نقل کلام نجات کو عمل کو دے و اللہ سب کو خدا و عزت جلال حکم علاوہ پیغمبر اسلام سے دے عمل کو اللہ کے سبحان اللہ ماشاء اللہ بہت اچھا یعنی کیا قول رسول فعل رسول تقلید رسول خاموش رسول سیرت اسوہ حسنہ کسل رسول ولکم فی رسول اللہ اسوہ حسنہ خاموش اسوہ حسنہ لست بتتاقص اسوہ حسنہ لہذا پیغمبر سے بین بلسکن پیغمبر سے کسل ہوئے کی کسل کن پیغمبر ملسکی میں چیزیں بہت خاموش ہر چیز میں اسوہ پین لہذا جس طرح پیغمبر سے کسل ہوئے ہمارے انتقال میں ہوا ملحوظ نظری ایسے کسل میں مرزو کو لسکر وقال سے پیغمبر گرامی اسلام سے حکم اخراون کے علاوہ میں رہتے ہیں عظمت زہراء بضعة منی عظمت زہراء کی روح التي بین جنبی عظمت زہراء یعنی ناس چیز سے بیان دے تاکہ بیان میں سیانہ صرف ہم پیغمبر گرامی اسلام نامی سا مرزی کا سفر شخص کرنے دسنا چک پتہ چک لا زہراء مرزی نے ملاقات کا ملادت کا اور نامی سفر میں لوگ شخص نہ رہے چک پتہ چک زہراء مرزی نے چکتا وجہ کچھ کا تاکہ زہراء اکرام کو زہراء جدائی پیغمبر نے برداشت ہوا دیتا کم سے کم مختلف زہراء مرزی نے کھانے دیتا دی نامہ زہراء فضیلت زہراء نامی سے دولت سرائی میں شخص کرنے دسنا السلام علیکم یا اہل بیت النبوت السلام کے زہراء سبب شخص پا زہراء فضیلت کو یعنی دائما ہمارا بیان بس انما یرید اللہ لیذهب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہم صل علی مثال کو زہراء مرضیہ کو انما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا لمصداقه زهراء مرضیہ آئے مباہنی مصداق کو آئے مباہنی سے نہ معمولی غور بھی کرنا ہے دین اس عظمت زہراء کو پچھلی نمایات ہو آئے مباہنی فقل تعالوا ندعو ابناءنا وابناءكم ونساءنا ونساءكم وانفسنا وانفسكم یا مسیح ابناءنا بکاتب اسنالے یا جن مندے کی شامل حسنین کریمین انفسنا بکاتب اسنالے یا مندے کی شامل علی تعالی تعالی پیغمبر گرامی صاحب کو لیکن حسانہ میں فضیلت بلتی صرف اور صرف زہراء مرضی صاحب کو شامل عظمت زہراء یعنی ناصر درد یعنی ملک میں جس طرح علی بن ابی طالب حق معرفت یا علی ما عرف اللہ الا انا وانت یا علی ما عرفنی الا اللہ وانت یا علی ما عرفك الا اللہ وانا الحق جس طرح علی حق معرفت رب الجلال علی بن ابی طالب انه ولي مسؤول زهراء مرضیہ حق معرفت پہ ہونے والا اسم مجسمین سبحان اللہ ماشاء اللہ برحق پیغمبر گرامی اسلام سے زہراء مرضیہ فضیلت بیان ہے آخری ایام کو کرنا خصوصی طور پر مسجد مشاق کو بدتنو سبا خلاف السلام علیکم یا اہل بیت النبوت وموضع الرسالہ كل أسألكم عليها أجرا إلا المودة في القربى لأني ملقاها زهراء مرضیہ سے مودت و محبت کرتے میں ملسکر لیکن اجزان محترم یہاں مسئولیت امتی سے عجل رسالت کو جب اسے مجھے کو زحمت سے تعالی بیان فضیلت و عظمت زہراء
والله